السلام علیکم دوستو، میں محمد عمران تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی بوائے۔ اڄ سئیں تہاکوں اساں پیغام ݙیوݨ آلے ہیں ویلے منڈے دے ری پلے دا۔ کل اساں اوندے وچ ویڈیو بݨائی ہاسے تے لیکن ساݙے کولوں اوندا تھمب نیل نہ بݨ سڳیا ہئی۔ کجھ ڳالھیں نہ آکھ سڳدے ہاسے جیڑھا تہاکوں لائیو پروف ݙکھا سڳدے ہاسے بھئی ساݙے نال واقعہ اوندا ڳالھ تھئی ہے، ساکوں واقعہ اوں ری پلے کیتے، ساکوں واقعہ اوں جمعے آلے ݙینہہ the time ݙتے، شام 4، 5 وڄے تساں آ ونڄو، انشاءاللہ تہاݙے نال ملاقات کریسوں۔ جیڑھا وی تہاݙا مسئلہ ہوسے انشاءاللہ ضرور حل کریسوں۔ ساݙے نال رابطہ ہے تے ساکوں ٹائم ݙے ݙتے۔ ہݨ اساں اوندے کول ونڄݨے تے کل اساں ہک اوندے بارے چھوٹی جہی مختصر ویڈیو بݨائی ہاسے، تہاکوں ݙسایا ہاسے۔ کافی دوستاں نے اوندا ری پلے وی کیتا ہئی۔ بھئی ٹھیک ہے، تساں ونڄائے، تساں اوندا اے ڳالھ کرائے، اے ڳالھ کرائے۔ او وی ٹھیک ہے، اساں ہݨ انشاءاللہ اوندے کول ویسوں وی ضرور، لیکن اوندا اے چیز ہے کہ کل میں تہاکوں اوندا تھمب نیل وغیرہ نہیں ݙکھا سڳیا۔ اوندا جیڑھا کمنٹ ہئی، او واپسی تہاکوں نہیں ݙکھا سڳیا میں ری پلے۔ تساں آپ اکھیں نال ݙیکھ گھنو، تہاکوں یقین تھی ونڄے کہ واقعہ اوں بندے ری پلے کیتے۔ منینے ہیں شہزاد بھائی، انشاءاللہ اساں اوندے فین ہیں۔ اچھا آدمی ہے، بہت نائس بندہ ہے۔ اور ماشاءاللہ اچھا یوٹیوبر وی ہے، سرائیکیاں دا ولاگر وی ہے ٹاپ، بہت اچھا بندہ ہے۔ جیویں تساں اوکوں سپورٹ کریندے وے، ہر محنت کرݨ والے بندے کوں ایویں سپورٹ کیتی کرو، محبتاں ونڈایا کرو، ویڈیو کوں لائک کیتا کرو۔ کمی دی وجہ وی ہے، پر نالے کم دا ذرا جیڑھا نظام ہوندے گھر دا، او ختم کرݨا پوندے۔ اچھا تے ویڈیو نہیں آندے پئے، ہک ہی جگہ تے ویڈیو آندیاں پئن۔ انشاءاللہ مزید آوݨ آلیاں ویڈیو ٻہوں اچھا آسن تہاݙے کیتے، تے اوندے کیتے ساکوں یاد رکھیسو۔ تے انشاءاللہ اڄ آلی ویڈیو دے وچ تہاکوں ݙسیندے پئے ہیں، اوندا ری پلے وی ݙکھیندے پئے ہیں، تھمب نیل تے ٹائم we ݙکھیندے پئے، تساں سارا کجھ آپ پروف ݙیکھ گھنسو۔ ول ملدے ہیں اڳلی ویڈیو۔ سپورٹ ضرور کریسو تے کمنٹ کریسو کہ تہاکوں کیسا لڳے اوندا کمنٹ، تے کیڑھا کیڑھا سوال اوندے کول میں اتھ پچھوں، او تساں لازمی کمنٹ تے ݙسیسو۔